أويڨاذ إذا غدي توالين تيڨاذ إذا غدي توالينا ودينا مرحبا في اللون العسلامة نونا نوفا نغ بواساكي نوفا ومن سما إغيمي رمضان ثورا قريبا ذيك في رمضان مازال راطاس نوفا نغ بواساكي إلا كوذين رشيد. سيدي مرحبا وقاعد تسوالين تقعد توالين صح الفطور نول. إلا كنا ياسين. أزول فلاون كيما حميد أزول رشيد أزول حياة صح الفطور نوان صح الفطور بوكا توالين لوان. وتلا كوذنا حياة الساقي حياة النار تهلك ولكن تقيم دا كوذنا تنا كوزمير غير تجا وكذا إذا غادي توالين إلا قد قيمة وذ هضر عكوس. عسلامة حميد صح الفطور نوان صح الفطور وإذا كي غادي توالين. الله يسلمك بارك الله فيكم. أما كنا نومين تسغيمي يعني كل ثمديث ونهضر دا فين قلان ديال الجزائر فين قلان برا في الجزائر. نكوني نزرا السنة يعني الشغل الشغل رشيد في فلسطين دايني دي غزة هضرن يعني les journaux ماشي حاشا وقاد من الجزائر خاص وقاد يعني من برا هضرن دغاشي ماشي حاشا جزائريا وإذا كي دي الغربة هضرن donc يعني لو كان نهضر شي طاف وين في la démocratie في les droits de l'homme يبغان les pays d'Europe هذا خستالمن les droits de l'homme كما حميد ام كدني ترى la situation غزة كضرو ماشي ماشي تمورت ناس ناس الدونيت وكل قيمني في الدنيا كيداس دار توالي les images توالي les vidéos غادي توضن le monde entier ولاش كان دونيت نداوي خدمنا une petite manifestation une grande manifestation contre bien au contraire نوالا دي الماروك نوالا دي la Calédonie même سميس ديال تشيلي ولاش عندها جنارة بلاقي جنارة. فلما نبسلا في les droits de l'homme كما حميد انولي كان باللي سميس قارن تيمورات مسلمين وفي غنا راه طاس مظاهرات كي قدران وكلش par contre طاس يضرون دي l'Occident داكي دي فراس تمورت كي العالم الاسلامي كي ان par exemple ديال l'Europe les États-Unis soit كون دي استرالي داني ولا décidé ياخذ من manifestations مقرنت اتولد باللي la question palestinienne elle concerne tout le monde. باش تاكي le message qui veut dire اسمي ces manifestations كي c'est une question qui concerne ماشي نسلمن كان الجناس كامل ديال العامة مخلان اين la logique نزمر نستنتج كواش c'est que سميس ال problème les Palestiniens ال problème particulièrement de Gaza سان هذا وكذا نتا هذا l'humanité كامل باش تلقى يشارك نقول يكون comme être humain parce que des forces كي يخدم تنقل راشي مشطاح des images d'enfants déchiquetés كي تقارن دي كفاردان كلش c'est pas humain. نعم ماشي بنادم يخدم ثورة يظلي كاثنين les hôpitaux les hôpitaux les hôpitaux يعني وفنت السبان هني كل دايم فنت السبان هني نكون نسني ثني ولاش وني ثني سننا من سلمان خاطرش نكون نسى القرآن وين كني ندي خلقنا رب العالمين سبحانه وتعالى هضرنا في لاسن ويفكانا la description سن فكانا دم كيان donc ولاش وني ثني سننا ما كني نسني مسلما ذيك دابا ذوك ذيك تخالفن الوعد اكديني الحاجة الساكين ازكا يعني زمير دار تمرد كشمك يعني ويهودي. وني فيها حميد سمحي كان صدر اسمي ماشي لا ديال الاسلام كان يدي يهضر في تاكي بصح l'entité ديال ال sionisme ال sionisme comme on l'appelle c'est pas seulement ال sionisme parce que c'est relié اسمي le faux Messiah الدجال. نعم. اش تاكي يهضر ديك ماشي القران même دي اسمي دي التوراة même des scriptures qui sont avant القران. اش تاكي نصرا بلي ثلاثة هذاويث contre l'humanité سكوا سمي ديوسا سيدنا ادم في la terre. نعم. الى les forces ديال les forces ديال كتاب ثنا خاطر سي كتاب انت يعني كاع محرفين على كل حال. يعني ils ont été touchés ils ont été manipulés donc ماشي تقيم تاع كتابين. القران يقيم دمك نتي ديك رب العالمين ولاش اراسي يقيم سيد نسا donc كاين قلنا ديك ذي الحق ماشي مثل كتابين تيارنين الا ذيك السنة بصح malgré سوا حرفت لا forces les biens رب العالمين هني دي خلقن يهضر فلاسن تسفن تسبيوين ثلاثي كل فان تسباب اللي تواخطفن ثلاثة سي المستوطنين نيسن. اذا سني هني جا نخدم دا شي خدم دي غزة. يظل وثني les hôpitaux كيقارن باللي حماس سان دينا غينا تنسن les plateformes باش تكاثن les roquettes حتى دينا. Donc ضعوفا تاكي السبا كاثن les hôpitaux. نكوني نتولين اسرائيل تخدم ماين كي تخدم، يعني تكمل تروحوا غير زدات elle a utilisé l'armement، يعني ونقبل راه ويتوقبلنا راه يعني دوليا. يونور اشيمي ثوث راشي مشطح، ثوث des civils يونور سيني اشيمي، ثوث les hôpitaux يونور سيني اشيمي. ايغر خاطر شنو هني اسرائيل نيني سان دريمان نيني سان les médias نيني ils sont يعني كشمن partout دي ماريكان دي les pays européens نيني نسلحوين l'économie نسن. Donc ils sont obligés de dire oui. نامولاش تدور في لسن اسرائيل. Alors voilà, c'est ça. ومن بعد نروح نغور نكون سين من هذا من les droits de l'homme، هذا من كاين les démocrates، كاين يعني انت الحق، alors que هني الحق نسن يعني ام لاستيك مرات تجبض اكني اسني هو يعني تخدم. Par exemple انا نولي les États-Unis d'Amérique شحال برداني تخدم الفيتو فوين تيسميسا في اسرائيل، ماشي تيكلت ماشي سيني بردان ايغر خاطرش. دوك كاع حمد كنا هضرت les résolutions، le corps اسميس les droits de l'homme، c'est l'ONU نسنو l'ONU ياكي تولد امشي دنيا ثورا كان lobby sioniste كي دي ال monde يتوطف، c'est les grippes ال sionisme lui-même. Donc كم كيفغا déjà le mal guérir le mal يزمر لارا خاطر اسمي les organisations قلنا كنا شغل les Croissants rouges، les droits de l'homme، les United Nations كوفي اسميس تقابلني déjà خدام نسنا les rassembleurs نيس تفضل، c'est des juifs de souche، pas forcément les juifs كزدان صار شو un juif veut dire، c'est-à-dire les sionistes كي قلنا يكتفن الحكم ثورة يقوانا dicter la loi نسنا à travers le monde. Alors c'est le lobby كي كتجنا اسميس les droits de l'homme قاد الحوت امكيورام خاطر ماشي تكلت تمزوار ثوت غزه ثوت اسرائيل غزه نهضرت فلاس عطاش الغاشي ديك كان 2008 2009 فاين كي ضرون كل ماشي c'est con. Donc تولي اسمها اسرائيل déjà qui n'est pas une entité légale elle-même اتسنو تقريي les résolutions l'ONU. En effet, c'est-à-dire statistiquement, elle a grillé plus de 150 résolutions l'ONU. Exactly. Donc, كان وقت إشارة نتات. هكذا جماعة حميد pour simplifier toute la chose كي هكذا العادل نا اسمنا ال human rights ربي سبحانه قلن خاطر القوانين قلن تورا à présent actuellement depuis le début du temps ولاش القانون carrément. القانون. نعم. ماشي pour ولاش l'ONU يجيش بها ربي كري pour certains pays, non pas باش تعاون المصالح نسن. خاطر exactement وضعنا طارون اليوم ثاقي les simples citoyens، ماشي كان les responsables، les simples citoyens فاندوفري حسن des juifs وغن اللي ولا des juifs وغن كشمن الاسلام après ما ولاني يعني la mobilisation ولا الغاشيه كوم كي يتحركن كما الوالا les vidéos هنا يطارون دينا وان باش تلاقي justement الحاجه positive يضرون تورا sur la scène globale، c'est que الغاشي كرند ماشي مزيك تورا. بصح مازال quand même مازال ثنك خاصة كي كرند مازال. انا on prend l'exemple par exemple puisque نهضرها في l'ONU نهضرها في وين مقلة شو قدران دي العراق مثلا، مقلة شو قدران دي سوريا. Ça fait combien d'années دي سوريا امزونا كن l'ONU n'existe pas، امزونا كني يعني ولاش elle est complètement absente, aveugle، ولا تولي قيح ولا سلي قيح. Donc l'opposition قلنا نتا الغاشي قلنا نقبري الشعب تمورا malgré que c'est occidental نادي تمورا العرب نسلمن كتولى la seule opposition قلنا تورا نتا الغاشي، والغاشي كي الوعي يرنا يزداد الطاس. كاين كتبع شويه سميس الاخبارات كاع à travers les networks les sociaux يا les médias sociaux كلش زرع باللي il y a ام كيقارن l'anglais massive awakening سما الغاشي كرند. ترى ذا الصحة أنا كيتقرض أخوي وكيند يعني غير c'est grâce à la technologie قلنا تورا par exemple. الانترنت كلش. نسارا نكوني زيكني ديال الجزائر نسا la télévision يعني يوث نسا نهني حكم ديكس. اين سني هو ناثي دينين، اين سني هو نثفرن. Donc نكوني on est en face de la télévision ني نولي اين سني هو ونسل اين سني هو. Mais من بعد avec le temps يعني puisqu'il y a la technologie ثورا نوغال الانترنت، اليوتيوب، الفيسبوك، التويتر، ثورا لان يركو كاع كي غاشي يوغال وين كزان دي الجزائر يزمر هذه يهضر ذوني قلان ماريكان دي في بضعة يعني ثواني اسيني شو قلان دينا ونا سيني شو قلان داكي. اليوتيوب كيف كيف نقدر نداكي تابلودين اليوتيوب ثوالين partout dans le monde. Donc ذا نشتاقي جان الشعوب يعني وخيند سي قلنا سي سكيض سي لان تصن ثرا وكين ثرا يتوالين الحوايج. صح، la technologie تقرب الغاشي طاس، بصح ماشي la technologie كان داغن، parce que اشو يضرون دي الدونيت زعما chaque كل سكواس تانو المضره، كل سكواس تانو وغفلنا المشاكل اللي قلان ديال ال monde. انا ودينا par exemple 3 4 ans de ça ودنيا غزه تعاود نتوث ديك النظام ودنيا رسمي ستورات كي اسمي سيطر 2 ans de ça. 2012. 2012 يا اشو يضارون دي سميس دي الثورات تمور قاربنا كي مصر تونس ولا شنو تصرا تصدروا. Donc الغاشيه كي توالين بلي il y a une accumulation de violence chaque كل سكوس ترنو تمغور تغال تنقسارة. Donc اش تاكي جاتنا تخميم انا امشي كاكي اشو قدر انا شو قلنا derrière tout ça. والغاشي كي نهضر personnellement avec des Américains qui n'ont d'ailleurs كل les Américains سنيثن ils sont trop arrogants. سنتينا par exemple، je généralise pas bien sûr، سنتينا la culture générale وسينا حتى وسينا la culture générale سنا شو يعني انت مورت نسن هكا كي تصور بانيتني ثورا c'est le contraire depuis شو يضرني 2000، c'est-à-dire les années 2000، la fin des années 2000. وغالا الغاشي سقساين اين وفند باللي صح il y a une entité، une force du mal qui gère les choses كي دي ال monde وبغانا تكافحن وفند بلي ال sionisme vraiment il existe، c'est l'ennemi commun de toute l'humanité. نعم. Ils sont avec nous sur ça. نهضر غف سمحي. اسمع. رشيد كان هاد هضره اذا اللي ولا sur فيسبوك كنا بلي نتنياهو يهضر في ال BBC Arabic ويناد بلي زعما يهضر دي le peuple غزه، الشعب الفلسطيني نايسن بلي الا قد تفغم سي غزه تروح ماك سي les maisons نوين. Parce que حماس رات يبغى كنا. Voilà، تبغى كنا تمثل شغل elle est cachée derrière vous. Donc il faut quitter les maisons et tout, voilà. يعني النفاق الخبز يناسب parce que nous نكوني ونبغى راه تمثم. Voilà, على كل حال c'est un plan qu'ils sont en train de mettre يعني نكوني سنانا تسميس اليهود نند باللي ثمورث نسن من الفرات. النهر الى الفرات، الحاجه كي plus dangereuse. يعني يركل تمورث نسن ثورا avec l'aide de l'Europe، avec l'aide des États-Unis d'Amérique، ils sont en train de ils veulent arriver à le plan يجينسن. Ils ont affaibli العراق هانت ولا انا تمتشابو يراس ترى هنا تفضونا في ثلاث مورا. Division. Ils vont diviser، الجهه يصحاب الكرد، الجهه يصحاب الشيعه، الجهه يصحاب السنه. ذا ولا ذا شيء يضرون دقوينا تسمي la Syrie كيف كيف ذاني ils veulent diviser la Syrie. المخططات. كلي اين يضرون دقوينا تسميس دي l'Égypte، c'est la même chose، خاطرش l'Égypte ça va pas se terminer comme ça. كي قالت كمي تروح worse، يعني تروح اكثر بكي ثلاث باش كني les armées تمورايكي غادي اللي des armées faibles غاثي ناس تكشم كني سيهوا تستالي ماني ساكني سيهوا تكونكريتيزي غاينا تينس الحلم نس يقلان يعني من الفرات الى النيل. Justement الحاجه puisque تهضر دي سميسا الفرات سي نهر الفرات ما النيل اسمي ثورا puisque نهضر اللي ناس ناد حرفني في كتاب نسن صح حرفني كتاب نسن لحقا واش سماين الطالمود. الطالمود كي كتاب نطورا بدلنا سوك سيراينس افواش بغا نيثني. كني Donc تولى بلي ال mouvement ياك sioniste ماشي ذو السنه كي كان يدفع. يبدا déjà سي الوقت سيدنا سليمان ذا قديم اللي تسوي الدعمين، c'est la franc-maçonnerie، c'est الغاشيه qui sont contre l'humanité، contre tout ce qui est bien. سهل ال plan سن سا l'agenda ينس qui a été accumulé à travers les années. و le plus dangereux à savoir، c'est que justement في ال consensus سيدنا نهر الطرق قال صغار ينتن ديال l'école. ترى تصح اسرائيل تصفض يقوردن سنك تروحون l'école primaire، les cours géographie نسن تحفظ. D'ailleurs، il y a des évidences فواش تاكي حفظنا سن le nationalisme israélien. اتن نكوني سياقي سي نهر الفرات تما النيل اكا l'expansion الى قرات حبسن هو les générations تمورتاكي الى قد تكمل من المشعله كاع الحق القصد. نعم، ثرا وكين يتوسن على كل حال نسنيت، بصح نكينو كثغر هذيك السن كثغر هذه les juifs، خاطرش les juifs، les juifs، non، les juifs sionistes. كثغر هذيك السن، والله العظيم ما كثغر هذيك السن، parce que نيثني تساقي العقليه نسن تساقي بغانا تخدمن وبغانا ذا appliquer نا ثاقي هنا اخدمن باش كنا نضوضنا المرغوب نسن. نكينا دوثا كنسلمنا دوثا ذكاكي ذا غيحكمن مرات des sionistes programmés pour 100 ans، ils font des plans 100 سنه. نكوني وكادنا ورسانا راه ال plan يشهر ورسانا راه un plan d'action يشهر. قال لازم كذا شهر نخدم نغسل لازم كذا، والو، rien. وكادنا ils sont là اذ تشن اذ سون اذ امرن les comptes bancaires نسن اذ امرني وراو نسن دغا ذاين جايين تاكي الدونيت جايين تاكي ذاين. ما تساد فرنسا سيني نعم سيدي، ما تساد ماريكان سيني نعم سيدي. Ils sont là pour dire oui باش كنا نتفهم امكاني وخلاص. يعني وكذا كي سيني ذويذ نسارا اول ذويذ، يعني ونسارا النيف ذويذ ونسارا في الركزه فما خاطرش ما توالد يعني نشتاقي تمور بارابن يدي دورني غزه ومن بعد تولي ضينا يضرون دي غزه نير كل يجبدني ما نسن كل يوم دا شو نسبا يديوفا اش بايد ربي يبوض الوقت عند الشعوب بذكرا وهني د صغرسن ير كل يسق مكون نسن دا كمالان وماشي كان دا صغرس ذاين. باين يعني تقارن enough is enough. تسمع ولا نطاس شو باقي ولا نطاس مضر نطاس. اتولي 2014 عباد الله مازال غاشي تمتات نسي سميس ولاش ديال الجزائر، ولاش un hôpital convenable، ولاش سميس امان دي شهر رمضان. Il y a eu des villages، des villes، des wilayas complètes peut-être ديال الجزائر والسنه كان tellement ولاش امان قارنا سن الغاشي قال تتشمع رمضان داين ولا شو زمرنا المساكين. Alors que auparavant لنا تهضرنا تقارن باللي نفدو ياكي ويتسيلي لو ونكزوم بوامان يعني امان و C'est grave، والله c'est grave. Tricité كيف كيف نان باللي وتروح هي tricité. Chaque année مقبل في رمضان اش تاقي تقارن، mais chaque année c'est les mêmes problèmes، or que كنت مقرض الجزائر يعني شبع ربي كلشي لا اسمي ال tricité مثلا s'exporter الماروك تونس، or que تذرين ساين مازال تذرين ت exister نت والله راكاكي mais صبا en vacances روح لان تذرين وعد ساعة ثمان. مازال. 2014 مازال حمص. مازال تمطثني زيك. ولا exact، مازال غاشي الى toute la journée تزل ثلاث. نحسوا c'est un patrimoine على كل حال، بصح الى قرا. درت لنا خدميت صافي وقيلا ايلي ندير يسكش من من بصح ماشي الدوله. الغاشي la Kabylie دائما الغاشي. Surtout دي شتوا كفور هذه كاث فلا هذه كاث الغاشي مازال تزالن هذه روح هذه مقلن سادي هو مان هذه مقلن مشى دي مع surtout ما يكتب فلا كنا بردنا غالقن. Il y a des scandales قد في من voilà l'histoire l'année passée، avant l'année passée اي موضة نتساوني تماشي parce que ولا شافري pendant 15 jours يغلقوا فري. اش ودنا تسمى كي شوف هذا حصوغ استدرب كثر الحكومه خدمت exprès parce que la région la Kabylie خدمت ساكني parce que ولاش les moyens vraiment ولاش la volonté لا ماشي الغاشي. فاقد الشيء ونون سارة وليزمير راه. C'est partout. فما celui qui n'a ما دينا c'est pas كي دينا رشيد في كيتسان 20 دولار، 20 للدولار كنتو سادر وهنت سادر وزمر ضاه هني تفكر الدنيا حميد سيارة هكذا حكومة وسارة شارة تفك لك ما ديني غو سارة ماشي اللي يدير منو سارة والسارة programme d'action والسارة un plan وتخدم un programme. قال خدم un programme sur 10 ans، خدم un programme sur 50 ans وخدمها فلاس non. والسارة وكاع وسان باش تشن تامورت ذاكي سي 62 راه وكاع ديوسان تشان تامورت ومازالت 60. يعني تقرروا زران راه les plans وين ال sionisme، زران les plans ال sionisme، زران les plans franc-maçon، زران les plans يركلي اي معنى نهني تصن نهني bien au contraire ماشي تصن نهني يتعاون. هذا خدام نسناه كون ماشي خدام نسناه. تهضر ولاش les plans كاين شو les études، même ما خدمنا projet وخدمنا les études او نضحكوا. كان يوث تقسط كاين اللي غاز دار البيضاء ما تروح ذي باب الزوار il a un problème، il a un petit rond-point دينا الا تصل la circulation ثاني يتعدى التراموي سينا الا تصل la circulation وقبل هادي يعدي. ومن بعد كسنت خدمنا rond-point gigantesque ذا مقران، خدم من ثفوار بوند النخل et tout، les palmiers et tout سرسنتن. donc باش تخدم déjà ثفوار les palmiers ني، déjà les palmiers انا واقل واحد 100 مليون يوث نوتني الزينه سي دوك le rond-point نس les palmiers ثفوار الورد et tout. واحد انا 6 mois كسنت les travaux كسنت. business. لا كي عندي سياكي شوف يا اخي، pourtant le projet ياكي تراموي الا لا قديم لان كدي عندي سياكي تراموي اش راه خدمنا اش راه خدمنا جا ثاكني واحد عام نغام ومن بعد décidé نخدم من tramway، خدم من tramway ومن بعد ديك دورا تراموي تعدى. ومن بعد وغالن خدمنا notre rond-point parce que ما يتعدى تراموي ما يتعدى لان طوموبيلات تعدى لنا كات سنتي كل جهه، donc الا notre rond-point وغالا خدمنا notre rond-point. الخساره دائما ماشي الخساره دائما ماشي الخساره دائما، non، c'est faux. اشو يضرون c'est que par exemple كتشوف مثلا voilà تخدموا دي شركه كذا الجزائر الا قد prouver les finances ينك parce que فيرينك لا المحاسبين لا les acomptes، les comptables qui sont avec toi خدمنك كذيك ديال الشركه ياكي الا قاسم تفكر preuve عندها تفاني دائما تكشمن تروحون. donc الا قد تخدم les projets اسدام les projets نثني شو خصوصا الا قد ولين كان finance les invoices ينك les reçus voilà تنفاني دائما اذا مني فان المشروع ثاني الحا justifier، c'est blanchissement d'argent. مقارنه blanchissement d'argent توكرضا وماشي ديوان الشركه يقول للجزائر ولا c'est un héritage للحكومه الجزائر ذبابات سنيس انت ديجان تغال الحكومه يقول الجزائر تغال نسن الجزائر وكل نسن تمور تنزل غاشي نس المشاريع نس عفوا نشتريت ولا des minables projets qui prennent place. مثلا on parlait d'autoroute est-ouest ذي مليار راني صارفين لنا alors كسروا هاد الطوموبيل par exemple 300 كيلومتر ولا شندر حفصل لاقي يكون 50 50 60 متر تاخذ station service، station surtout ديال l'autoroute الا قد تحفظ هذا تستعفض des restaurants كوفريت ولاش نشتاقي. donc c'est pour justifier تو كارضا استنزف الاموال الشعب الثروات دي فكار ربي سبحانه باش هذا عشان القدر نسني زايرين وكل كامل وغالي نبوينتين كرا لكم شاكا الحكومه خدم justement le régime sioniste كي الاتفاينس alors que الغاشي 2014 مازال نتمتع نسيفاد. نعم، d'ailleurs ماشي حاجه كان نشتاقي يعني ما تولد dans tous les domaines y a manque. ما تروح la sécurité مثلا، domaine sécuritaire تولد شيء يضرون دي ثمورت. اللي غاردايا غاردايا surtout. غاردايا تولد شويه يضرون غاردايا يعني السنيض دابا النظام يدي يروح نسي la planète نينا انا ذهن كي انا نقل يعني باش نتقرر. pourtant ماشي ذا problème ذا قديم، ال problème غار ça fait des années انت اكني بصح ولاش زدو فينا راه الحل راه ساكي مازال c'est comme si ça les arrange كان الغاشات هذا تصنع كاراسن. و d'ailleurs dans des situations de la gendarmerie la police ولا شي la présence نسن مثلا la présence نسن مثلا الغاشات تمنع كاراسن نثنى تفرجن. بارك الله. la sécurité. لو كان هذه يسمح ما نحبس نروح السيريميا مشطوح هو دنوغال ان شاء الله وقادي اذا غادي تولي انت قادي اذا غادي توليني بود الوقت نحبس يعني نروح سيريميا مشطوح ودنوغال غروني ميكفا وحريشه مزوارو النوفايكينا. ويدي ذا دي تولينا تيقادي ذا دي تولين مرحبا يسون تيكل تسنا سحري شاقينا ويسين إغيمي رمضان مكني ذا وندني لا كنا حياتي لا كنا ياسين أكد رشيد ساقي قلنا غنسفيري شغل نهدر عفين يعني الجزائر أكد برا الجزائر نلا أكد غردايا مثلا رشيد اللي دي هضره في غردايا نكمل. نكمل في غردايا خاطر ذا problème كاعنا نكلي الجزائريين كاعنا نكلي c'est-à-dire الخوا يقلان دي ثمورث إلا قرا c'est-à-dire المشكل نسنا دي توجه كاكي تون غاشي c'est vrai كيف عندنا طاس الغاشي خدم تورا les démonstrations رحنا من Alger قيمن دي Alger خدمنا la mise en place نسن كلش بصح الحكومه الا تخدم ال moindre petite intervention quand même الى قسم la présence policière الى قد نحذرن الى قد ولينا ندير les sources المشكله كي تعالجن فرما تسوالي ديال l'absence الامان complètement ديال الجواهني الغاشي صرغنا سن اللي تيحونا نسن صرغنا سن خويا خامنا نسن وتنجانا راه داعشن alors c'est ماشي ذا مشكل ذا جديد سيزيك اللي تنسنا كني في les morceaux de terre alors c'est bidon. ماشي كان les morceaux de terre كل يوم دا شي دي قار لي مواد. لا طاس ال problème نسن المقار le problème من الصحير كلي c'est l'État qui يجا النتيجه يمكن يجات ثمنطني جات مهمشه بلا ما ولاش يعني على كل حال partout dans l'Algérie c'est comme ça mais الجهه ني d'après شو نسلم كوني نهضر هكذا مدن ذينا نهضر هكذا وكذا مقارن يعني المالكيه نهضر هكذا وكذا مقارن الاباضيه يعني هو ويقار ذواقي بما تولي اين تسميس le vrai problème c'est un problème social qui a fait que سكرد اين ثاقي. اشو جسمو غادي نستنتج كاين ما يهضر déjà personnellement سنا كرا كي الغاشي c'est الجواهن مزابا c'est الجواهن نغار دايا كلش c'est une bonne c'est une richesse تاع الجزائر غاردايا امكاني ناس مضاقي ناس l'architecture ناس c'est un patrimoine à préserver ماشي ذا نشتاقي ذا المهم ثورة تصفد الغاشي déjà كزد عندنا ديال الجواهني تصفد التعايش كاراسن la cohabitation نسن مرة تضرر المشكل كاراسن. Exactement. تصفد تاع انا كي يخدم ال business كاراسن malgré كلي الحيط نيتني séparé سيزيك ترى رزان الحيط ني الغاش donc توالد بلي التعايش كاع الشوا وباقي الغاشي قلنا ديال la région ماشي نيتني كسب المشاكل هاكي ce qui laisse à penser بلي كيسمي c'est là vraiment un complot غير c'est برا ديو c'est برا la région هاكي. C'est pour ça que lorsqu'on parle de diviser pour régner, il y a un complot qui se passe au niveau de. دار لن وقال صحاب يعني غردايا وقاد يدي هضرن ونند باللي c'est le conflit غير les groupes يقلان دي l'État le conflit يقلان يراسن c'est un des deux groupes ني يقلان دفير وكي ذا شويه يضرون قلنا تسمس. عطاس الحوايج qui concernent سمحتي كان parce que كاين الحاجه على كل حال je peux pas prouver على كل حال بصح كاين على حسب c'est-à-dire les petites recherches personnelles كي ياخذ ما زرع بلي des réseaux de drogue دي جواهن غاردايا الوقت سطاف les arsenaux كاين اسميس les groupes ال trafic la drogue وكلش bien sûr القاده نسلم قران تافض نزرع عندها ديال الحكومه المهم نثنيك تفينونسي les grands projets ياكي alors كش من 19 بوانش تاكو بوغ الشوالاكي سكش من ديس الشعب تغالد المشاكل تمغورن شويه شويه داير اسمي داير خدم c'est-à-dire الحسابات la corruption باش دواليني dossier la corruption راني ثمورت زرب اللي سميس l'un des réseaux مقرن انا وثنين سيبورتين les généraux الحوايج الغاشي مقرن قلان الحكومه. نعم يعني ما تاخذ يعني problème كاين غردايا كيما مثلا رشيد الجزائر c'est un exemple يعني مدن ستورا الجناس مارا c'est un exemple qui a pu battre سميس la décennie noire تعدد سيس العشرية. تعدد سيس يعني تمودن comme un exemple يعني sujet la sécurité alors que un simple problème entre deux يعني لا قال entre deux الخوا وانا كني عاش سيزي كيتو يكرد الخلافه كي كاراسن alors que يعني ما كندينا مثلا حميد ما تهضر كل سن les deux تحويس لهنا يسي. تحوس لهنا وعاش لهنا. ياك les deux parties المشكل كي تحوس لهنا، mais le problème تكمل chaque fois سيما يتساكراف، chaque fois تصديوني. Carrément. Donc الحاجه يسوها من يعني ذا نوي قلان derrière le problème، c'est la question qui se pose، ذا نوي لان derrière le problème. ما les deux parties تحوسنا ال calme، تحوسنا دوالنا ما كان لا نزيك، parce que كني تكران déjà مخالط نيارسني ياك. مخالط. مخالط نيارسني. Donc c'est تولد problème سيما يتاكرافي، سيما يتاكرافي. Donc avant يعني اسمي سلمى نلوم الشعب باقي اي غادي حال كرا في غزه، يعني اسمه خفت déjà غردايا تن داخل نتموت ذات مثلا داخل ولا شوي دي حركه، donc يعني اسمه خذ. Justement قال les commentaires دي تاسنا طاس قالنا كتور طاس remarque على حاجه، قالنا قدام كي supporter غزون supporter غردايا. Non. C'est faux. رشيد داني وكاع يخدم des commentaires كي c'est deux poids deux mesures. ذاكي داني غردايا c'est غردايا. زعما تكومباري. تمورتنا، c'est une des villes تمورتنا. C'est normal. حمليت نبغار يهضروا واش ما داخليتو، mais غزه، غزه c'est plus grand، غزه c'est immense. غزه quand même c'est un patrimoine musulman نتسيسير كذكس. غزه الظلم ça fait longtemps، depuis شحال يجي وإسرائيل هنا يتضامن. Justement c'est la notion اللي قارن. غزه مظلومه، غزه يعني الا قاني لين كودس يعني وزمير. Justement باش تقول كاين الرايو داير c'est de la notion، fameuse notion يكون ذا غزاويين بصح le monde entier يقال دا غزاوي، يكل يقال غزاويين اين، parce que نكون comme كذا زيك نناد باللي اسمي concerne problème غزه concerne l'humanité complète. Exactement. اين ضرون دي غزه. يا رشيد يعني pour le moment دي غزه نحصى un peu l'ennemi، donc نحصى. C'est le même ennemi qui est derrière غردايا، qui est derrière tous les problèmes كلان ديال ال monde. غردايا نقرر بلي les sionistes. رشيد، c'est des ramifications. C'est vrai que sionistes يخدم سان un peu partout، سان les tentacules un peu partout، mais ماشي يعني قلنا ما كني ذا تقارن ديال الجزائر يد خارجيه، يد خارجيه، يد خارج، non، يد داخليه، يد داخليه اللي راهي تخلط وحبتها تقعد مخلطه باش نيني هذا يشن. تراك محمد المفهوم مقران ما ال sionisme ماشي ال sioniste selon les individus. ناش وقت نعرض نتنياهو يكشف من ما direct demandé غردايا، نتنياهو n'a rien à faire غردايا، بصح اسمي تقرا ديال les forces du bien، les forces du mal. ترى مثل الوالي ترى islamiquement، soit religieusement، politiquement، لا géostratégique، توالف باللي سميس ترى لا هو ما قد يتسنى نون تمور انا نون توالي سميس المضرات تمور كيدس. Donc سميس les forces du mal قد انت تمورنت. Donc فاش نقدر نعسنا l'ennemi يقلنا في l'humanité كامل، c'est le même ennemi commun انسان دي غاردايا، انا انسان دي فلسطين قلنا تمور عندك الظلم باش كذا. اي وين في اسوس ما جيت مربى عربا نكوني نولا فلسطين انشتبوض نولا ثيموريز ديزينير كلي ذا شوثت. كيف كي سينا. يعني دين سلمنا الكلي. يعني ذو قاذي كسان العلماء عطاس، ذو قاذي دي هدر نسدين عطاس، ذو قاذي كتيسون يقشوفا كتيسون تامامين عطاس، وقاذيك تسرنا تسجني ناث الحي تصوض الترمذ القا يعني عطاس. Mais اين كيقدر ندي غزه ونولا يون يهضر ونولا يون كاس النفوس وتسقود ثقل هذاكي راك نداونا. ال problème حاشا التنديد، نندد. نندد. معنى l'action. L'action ولاش انشتاقي نكي. D'ailleurs j'ai posé la question يظلي ايونيك شمداك وذي تذيانت نيقضلي ناس يدرى نشتاقي نزمر ادنيني باللي الحكامة كي قلان تورا حكمن تيمورا كي بارافن c'est des marionnettes، خاطر c'est الغرب هني سرسن دينا و ils sont là que باش كني اتغاوال وتخدم سنان ناض الصح، ils sont faibles à ce point وزميرنا تهضرن. Que la fameuse expression اللي عوسناكي، je me rappelle plus نوتي دينا شوي، je suis solidaire avec les دين كري، aussi simple que ça. Le silence في ال sujet غزة est une complicité. C'est une complicité. As simple as that. Bien sûr. D'autant plus نكون دين سلمن. C'est complicité خاطر ولاش. خير أمة أخرجت للناس تأمرون بالمعروف وتنهون عن المنكر. نكون نتولي المنكر يوندك شنو يدي هدر. سبحان الله. النهي عن المنكر ما رد كرض ما رد دينا مقدار أردوغان par exemple il a des positions يعني vraiment ça fait plaisir ماذا السيد يهدر ما السيد يعني la position que la Turquie a pris vis-à-vis du problème. Ça fait plaisir. L'ambassade اللي صار دي تاك دي اردوغان ارزان سوك فاند الغاشي ارزان سوك. العلام في la Palestine صبنتي ده. اسرائيل صبنتي ولا la Palestine سولينتي. Voilà. Bon, je sais que انشتاقي ça ne va pas faire mal Israël, ماشي ما راهمش يقتلوا فيهم راهم يسيلوا في دمائهم ولا c'est une position. C'est un geste. C'est un geste, ça fait plaisir. اين تسمي فلسطينيين ما راوينا كاكي ça va leur donner يعني un souffle يعني ناس نتفك. ماشي ذاك والله هذا تحارض ولا ذاك ديال لندن تلمس لندن capitale du monde ديك مقرا ديك مشهور la démocratie ماشي la démocratie, c'est-à-dire le respect تاعهم envers les êtres humains اشو تولد والله العظيم تورا ذا نفذ تافض حتى الغاشي تروس يشتغل العالي كلش تافض الغاشي تورا تفهم avec des t-shirts Palestine, des t-shirts, des drapeaux la Palestine, les badges كلش باش دابن support نسن avec les marches كذا ناس في الداير عيط الذين on a pris des photos نخدم les vidéos كلش 100,000 ومازال un autre programme وساكي ومازال نسفت الغاشي دفعن اتفض دعم نسن ال support نسن كثرت مورا كاع رافن ذا الحيره. نعم. تاكي بنادم ما لازم هذا يخدم سوفوسي هذا يروح هذا يجاهد هذا ينعل sionisme كي هذا يروح خرصوم سواول خرصوم un geste, un bon geste, un petit t-shirt, un petit slogan كافيه ونزرا يا رامي l'essentiel ولي كثن rattaché سميت la cause كي خاطر la cause من كده la cause غزه la cause l'humanité كامل. Exactement. ترى وكاع كاع ما كيدنا كتشيني وكاع قول نزمير راه غاد parce que الحكومه تنسن ils ont interdit les marches وزمرنا راه يعني نتفاهم بوي راسن قال اسل الجماعه مثلا ادن فاير كن نلسا des t-shirts شبحانن avec le truc, avec le drapeau palestinien وذي حوضي برا يعني y a pas de problème انشتني هذا روح يسال الخدمه هذا يحوس دي برا هذا اللي هذاك ال train هذا اللي هذاك زي ال bus. Alors ما تولي دير كل l'Algérie مثلا تتصاد كاينه داك تفض دير كل l'Algérie avec des t-shirts يعني نغزه plutôt فلسطين quand même c'est quelque chose وكي خاص الحكومه هي ونات الحوم فما بالك لو كانت قبل الحكومه تلحوم ناس تخدم. Alors un support اذا كان support quand même دي الوقت يعني les Palestiniens يحوجن الدعم يعني psychologique و bien sûr matériel داني. Matériel ونس زمران يا l'essentiel تصفض ال support تينك soit ال support matériel ال support mental ال support كيما نفكر réflexion كان سيدي. نعم، قال قال on est de plein cœur اكودون. Message. Surtout نسولي نكون y a à peu près 3 اسن الحد نغاس السبت هضره avec une Palestinienne صغاراي ال français دي غزه مسكينت مي هضره يدس الحاجه يدنا ça m'a marquée. تناد tout d'abord تهضر في deux élèves نسيك موثن ناد ثورا زريغ بلي موثن ساكي ومن بعد à la fin قبل couper يدس ناد هكا كي درنا en français ناد s'il vous plaît, dites aux personnes que vous connaissez de prier pour nous. دعو تاغيد اقلاغ دي رمضان دعو تاغيد دي تزاليت مالت الحومه كاكا اتمكتيم les Palestiniens دعو تاغيد. نعم. ان شاء الله حسن الخير. حوايج يعني سؤال demande انا الحاجه مقارن كان déjà الدعوات كان demande. Exactement. اش تاقثني عاون. اثني عاون الدعاء ثني عاون ني غاد ال support يعني يا لو كان moral par exemple لما كيدنا اتفض دي برا تهضر دي je suis contre ce qui se passe, ça va les aider. اتفض خاصة كني الحكومة ثوهين تخدم ماينا des t-shirts. تماركا la présence. تحوم يركو يسن تمسفهم تحوم يركو يسن، ça va les aider. اتسارو ذكوينا دي الانترنت نا des réseaux sociaux كي. صح الا الفرق، صح الا الفرق. نكون نقلع نتاع هذه l'Europe تسمى بالك الحالة différente، لكن ça plus de liberté، نتفق نخدم شنو نبغى نخدم ولا شنو غادي يحبسن، parce que لا القوانين داغن، parce que t'organises manifestation ولا ذاكي لا قد شوية la permission c'est الحكومه، la police وكلش، بصح ولاش التعقيدات. على كل حال كل شيء سهل، كل شيء لا. تورا ديال الجزائر الحالة النظام ال politique توازي في الغاشي ولاش التوفعه ولاش moins de liberté ولا شكون la liberté ماشي moins de liberté restrictée. ولا التنسيقيه باش كنا ذا النجمان ils ont déposé une demande d'autorisation dernière minute بزاف نسبه في كثر عندنا ذا شارع تخدم في الاجتماع. même l'attente نسن كان بلاصتي ديال دارجن ثلاثة وقورن. كان ناد سوسي كان اسميس كان كلش la salle ني وذا تسكر، خاطرش la salle ني c'est une salle culturelle، comme si les autres salles نتساكن c'est des salles، comment qu'on appelle ça؟ Les réunions politiques، les salles politiques قال. Donc هذا نتنفك الحرشه بوشوت الحرشه، la salle الحرشه c'est une salle sportive، la salle الحرشه خدم ديك des réunions، les hôtels نيت déjà سان دي ناس تغمي دي ناس ساعة سميت ساعة مال الدروات نجمع بصح ساعة la salle الحرشه. داكي باش نزر باللي à quel point les Arabes، العربي il est comme ça، يعني يديوث مكاري تخسر تسوات مكاري تسوات. بصح هذا نشتاقي justement. ثمورث justement نشتاقي جان شعبي واني تسوقوات moins de liberté. داكي justement ما نبدا ولا في la liberté ثلا une place داكي دينا قلنا Hyde Park Corner. Speakers' Corner، Speakers' Corner تعرف. C'est-à-dire une fois تفضل ميكروني اني دايني كيهوان. ان شاء الله الا قصدنا نخدم فيديو سيدنا وات. Vraiment حاجة يسوها من plusieurs fois حضر دينا ادي un simple citoyen homeless وقال نسينا ري خامن يطفى ميكرو هذيك في دافيد كاميرون هادي نيني في قرحان شافولي كي كان هضر كان. الغاشي تصفيقا هذيك فوادي يروح يون ورث تلاعش هذه يروح وخام خفيف إنا دايني في قرحان غاشي سلان دينا et ben personne ne touche. C'est vraiment الحاجة مثلا هذاك la liberté d'expression، c'est vraiment formidable. طيب قاعد يتسوالين بالك زين ولا ديال الجزائر كيف كيف. لا ربي، la question que je veux poser صلاح يقدر وش. انا رشيد، la question que je veux poser تساقي اشيمي وغين les marches فلسطين في الجزائر؟ وكاين les marches déjà في الحقوق الجزائر تسمى الحقوق يعني. Non mais ترى الحقوق الجزائر دينا ما روحشنا في منس. اي parce que ديال غزه تنتبات. انا وكوكي les marches كذا الحكومه c'est des marionnettes، ce qui veut dire que les marionnettes ما كي كل انسان يقبل لا الغاشي كرن pour soutenir الحاجة عند نثني déjà ساعة المنفعه. D'ailleurs اللي كان غرا بالاسم السيسي ما صار مازال اس négocier la vente les contrats الغاز السيسي، tout est relatif، كلشي ت connecté على l'État d'Israël. Donc ce qui laisse dire que اسمي ساقلا directement الحكومة نالي directement complice يجطارون دي غزه. Pour moi y a pas différence، soit كتنتو البومبات نهار تسنيض سندينيض، oui c'est complicité aussi. ان شاء الله كان les partis politiques كي ان شاء الله. ان شاء الله باش نسالة مو حاجة تشوفوا الغاشي. بصح ما حامد tant que كان ود فون ود supporter مثلا سنتي سماثين سني دي غزه. ولا des photos même ذي غردايه في غمده في غزه. غردايه. Oui. فان voilà déjà نثني اثنين ندير مشاكل نسنو كلشي نسال نسيبور. Parce que تقصيت ماشي même si زار ما كيقارن دا زوريت اللي تحرك مثلا des bébés ولا اكن كان يكومونسا. والله شتي ما انت ماشي تصنع déchiquetés، des centaines personnes. ذا مشطوحة كي ليل عمري 6 mois. 6 mois. ولا هذه ولد. يلا ثم حياة اسمي ال premier cas اسمي تشاهد تجزائري. Deux. سين شهادة تجاريين راه نسد نروح. ال garçon. نروح. كان يعني العرب quelque part des les pays européens هذا وكاع. يعني وسانا راه الضمير وكاع هكذا الحيوان مقل يكاثن الراش يكاثن كدا، mais puisque c'est Israël, Israël elle est permis de faire tout ce qu'elle veut. ذي فيسبوك لا نهضر بلي لا خدمنا une photo كاين les martyrs، بعد يناديون بلي voilà اثاي شو خدمن les Israéliens، شو خدمن des enfants et tout et tout. Et ben un juif il a parlé، ينادي شو في توالم، حاشا les Israéliens، ينادي وليث ثيمورا مسلمن شو قدرون دقسن وتهضير مارا. يناد يفكد في la série، يفكد un exemple في مصر، شو قدرن دي مصر، يناد شو قدرناك ذينا. إنا تكون derrière، بصح qui est derrière tout ça؟ يعني يقدر عندي مصر كونوا qui est derrière tout ça، يعني يقدر عندي سوريا كونوا qui est derrière tout ça، يعني يقدر عندي العراق c'est la même chose، كونوا qui sont derrière tout ça. معنا شوف ولي حميد، les Arabes في الحق باش تهضر، c'est vrai ou pas؟ شغل في كناس ثبورت. كان تبورت هذا كيتقرا c'est la complicité. نقن الشعب ينسنا. نعم. عفوا، تقدنا le silence c'est la complicité. سما سكون كل سني جان، والله العظيم نكون يكون نتعاقب في واش تاقي زرا ضيان اين، parce que سمس نكون سني كان la chance اللي اسرائيل توالت سنقاو شي مشطح هكاكي، وكان سيزي كي يتكلم شعب كي c'est surtout هذيك الساعه ال pouvoir اللي تمورا العرب. مادني نكون سنيف كان. زمان سوسما في la question. لا حول ولا قوه لنا. تولي الشعب هذه هذه يولي la police، هذه يولي l'armée اتنا، parce que يكرد contre اسرائيل. هذه la police ينس، هذه في l'armée ينس تكرد باش توث غير خاطر تكرد contre اسرائيل. غام اسرائيل ما تولي كني elle est protégée. Elle est protégée. Elle est protégée, donc je fais n'importe quoi. زيك tu te souviens الحرب نين 67؟ لا، la guerre des 6 jours. La guerre des 6 jours، شو قدران دي اسرائيل شو تخدم هكا، donc اين زيك هكا ثورة تبدل. ترى الخيانة لا سكار يا عرفن الخيانة يمكن زرا انت تقرزان الخلافة الإسلام، انت تاقي لا الحاجة إلا بس حتى ولا ظنو قلنا ندفير واش تاقي كلها تفض على نوال directement ما نميد لازيك c'est le sionisme. sionisme يا نذا مش حاشا ال sionisme، حاشا من ربي انك دي القرآن: ومن أعرض عن ذكري فإن له معيشة ضنكا. نكوني الحكام منا بغان العزه باغير الدين، بغان العزه باغير الاسلام، بعثا سنين نبض الشعوب بعرب كيف كيف بغان العزه بغير الدين، خاطر تورا وإذا الشعوب باقينا اول سنه جبن داش وتظل ثاقي ذا شو كذا ذا شو كذا، comme si يعني نيتني bon قمه العلم، ils ont découvert que تظل ثاقي ce n'est rien. Automatiquement ربي راه يخلص فينا سوانش ثاقي، راه يخلص فينا المعيشه اللي نتساش، راه يخلص فينا غادي تساكل الحكام كي سفلى وقرونا، خاطر شينك رسول الله صلى الله عليه وسلم: كما تكون يولى عليكم. اما كنيت لا ماذا ودي فكر ربي ونا لكن يحكم من alors ما نبغى نسى القدر، ما نبغى نسى الحرمه دي غير ثموره، ما نبغى نسى اسم، ما نبغى نسى الجهد، انو غالا ربي، انو غالا ديننا وتزرم مودا غير نصر رب العالمين سبحانه وتعالى. هذا الاساس كلش صار السيره الاسلام سكوان سيدوسا عندنا الحق، ومن بعد الانحطاط نصب directement فلاش، هذا c'est grande preuve. حياه ذي نفس دقيقة اشاتني ذي غزة. نفس اتيت فوق، donc كاين غاسنين طلبة ربي ان شاء الله هذه فك فلاسن ثالث كي لان غورسن، ان شاء الله يا ربي يرحمك واذا كني يقموثن اثني يقبل ان شاء الله الشهداء ان شاء الله. امين. ويجعل مثواهم الجنه ان شاء الله. امين، بارك الله فيك ياسين. نكون يادنيني يمثنا حميد، ان شاء الله درس لهنا ثمورثاكي فلسطين وتحبسني ذا من تزلنا ودوغال لهنا ثمورا كان داير لهم نوغاكي، ماشي كان دي ناس وادي غردايا سوا ثمورا كي كون يظن وسنيني صح الفطور بقاد غادي توالين غادي قبل ربي رمضان. بارك الله فيك رشيد. عندي ناكو قاعد توالي، انت قاعد توالي نقول صح رمضان نوان، صح الفطور نوان، ان شاء الله دم سعود، ان شاء الله على هذا ثاني دي صح على هذا نوان en avance. عند لا شوالي لا قد يحبس غادي يفكر ربي لهنا إثمورتنا déjà، غادي يفكر ربي لهنا وراوش نغار دايا يتسوفرين وراش تمورتو كان كيلان. يعاون ربي باش نصرف في اياكي الحكام كي حكم نسدل، وان شاء الله غيقوي ايماننا باش نجمع وكلاني اللي فوس كفوس اكنني اللي يكون بخير ان شاء الله. بارك الله فيك. أطاس. دقيقة، نص دقيقة. بابا رشيد، كاين نص دقيقة. زقنا شوية الوقت، معليش. نكسي الجهة وذا شا نديني وكادي ذا غادي تولي انت كادي ذا غادي تولي كي السلام كان يعني طلب غادي ربي غادي يسخفف فثمثنا تيسمثينا إيكلاندي غزة، وطلب غادي ربي غادي يكسف اللسن العدوان كاين الصهاينة، وطلب غادي رب العالمين سبحانه وتعالى أدي سكر الشعب الجزائري باش كنا ذي بداك دو ثمثنيس أو كي سماس ذي غزة هذه بداك معنويا وهذه بداك ماديا، وكذي زمرنا أذفكن وكذي زمرن أذ الحون وكذي زمرن أذ سوا ولا السوغن ودينينا نيكلاند قولا في غزة، ودينينا نيكلاند قولا ونسن في ثمورة سيبورتين إسرائيل. نكوني ثملي ثيذون أزكى ما يبغى ربي لو أنا سيارة ميرنا ذا وندينيغ جاكن ديل هنا السلام ربي.